السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ بلیدہ سے وائس آف مکران کے بیورو چیف صدام آدم بلوچ کی رپورٹ کے مطابق، گزشتہ چند روز پہلے کمشنر مکران کی بلیدہ آمد پر عوام نے مختلف موضوعات پر گفتگو کی گئی۔ بلیدہ میں موجود مختلف مسائل کا ذکر کیا گیا۔ اس وقت عوام نے حالیہ کانگو وائرس کی بڑھتی ہوئی پھیلاؤ کو روکنے کے حوالے سے گفتگو کی گئی۔ بلیدہ میں حیوانات کے اسٹاف نہ ہونے کی وجہ شکایت کرتے ہوئے کہا کہ دوائی اور اسپرے نہ ہونے کی وجہ سے جانور بیماریوں میں مبتلا ہیں۔ کئی جانور مر چکے ہیں۔ کانگو وائرس جانوروں سے پھیلتا ہے، اس کی تدارک کے لیے کوئی عملی اقدامات نہیں اٹھایا جا رہا ہے۔ کمشنر مکران نے تربت میں موجود محکمہ حیوانات کی ٹیم بلیدہ بھیج دی ہے، جس میں ٹیم نے 3 روزہ کیمپ لگایا۔ بلیدہ کی کچھ جگہوں میں جانوروں کی ویکسینیشن کی گئی ہے، مختلف جگہوں پر اسپرے بھی کیا گیا ہے۔ انہوں نے مزید کہا کہ دوسری مرتبہ کوچک گلی اور دیگر علاقوں کا دورہ کر کے اس مہم کو آگے بڑھایا جائے گا تاکہ کوئی جگہ بچ نہ سکے۔ اس حوالے سے ڈاکٹر شاہداد بلوچ اور سوشل ورکر راشد بلوچ نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا۔ السلام علیکم۔ درستاں چہ پیش ما تئی منتوار گراں، منتا گراں کہ تو اتکگے مئے حال پرسیا و حالے گرگا۔ ما اتکگاں تربتا، تربتا چہ ادا بلیدہ ایز اے کانگو وائرس اسپرے ءَ۔ شما وت چو سرپد ئے کہ انوں اے دنیا ءَ وبائے کپتا بلوچستان توکا کانگو وائرس۔ مارا ڈپٹی ڈائریکٹر حنیف صاحب ءَ را داتا لائیو اسٹاک نیمگا چہ اسپرے واسطہ باقاعدہ ما اتکگاں ادا واجہ اسپرے 3 روچ بی مئے ٹیم اتکا، ما وتی ٹیم منت وارا گراں کہ بزاں مئے ہمراہ بوتا۔ و اسپیشلی ما منت گراں واجہ راشد صاحب ءِ کہ آئی ءَ مارا ادا دات، جاگہ داتا، وتی علاقہ وت ترینتا مارا۔ و ہر یکے اتکا ادا مارا چہ ادا وت مردماں اتکا کہ ہما ذمہ داریں مردماں مارا زرتا، ما ہما علاقہ ءِ مردمانی واسطہ ما حاضر آں، ہر یکے مارا کہ با ما حاضر بوتگاں۔ نوں چونکہ مرچی بزاں مئے آخری روچے ادا ما سفر ءَ مارا چونا 3 روچ کیمپ بوتا۔ مرچی ما ہمیشیں اختتام پذیر آتکگاں و ما شمئے باز منتوار کہ شما اتکے مارا گوش داشت و شمئے تعاون کو، لک منتوار شمئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما درستاں چہ پیسر ما تئی باز منت گراں کہ تو اتکے، دورہ کو، ٹیم ءَ را چارے۔ باقی ما ڈاکٹر حنیف صاحب ءِ باز شکر گزاراں کہ آئی وتی ٹیم ءَ را راہ دا، ڈپٹی ڈائریکٹر ءِ ٹیم اولی روچ ات سوراپ ءَ کاری کو، شپ ءَ منی کرا اتکاں۔ من گڑا اے پوریں ٹیم ءِ تصویر ءَ را گروپاں راہ دا، سجیں گروپاں اشانی حال من شنگ کو کہ واجہ اتکگاں۔ باقی ہر یک علاقہ ءِ ذمہ داریں مردم بے اشاں بزوریت و بروتی علاقہ ءِ پس و گوکاں ٹکہ بکنتیں۔ لہذا شینزاتی مردم اتکاں، ڈمبکی مردم اتکاں، آہانی پس و گوکش ٹکہ کتاں شتاں۔ الندور ہم شت و ٹکہ اش کو، میسکی ءِ پس و گوکی ہم شت و ٹکہ کتاں، میناز ءِ کش و کریں مردم ہرچی یکی کہ اتکا ہنہ برتی۔ سلوش پورا ٹکہ کو، چبا ہم شتاں، بٹا ہم شتاں، کوشک ءِ علاقہ اش پورا ٹکہ کو۔ مرچی مردمانی سیمی روچیں، پورا اتکگاں۔ ہر یکے کہ اتکا آ مردمانی گوما شتگاں، پہ یک شریں طریقہ ءَ آہانی پس و گوکش چارتگ انت و آہاں علاج ہم کتا، ٹکہ ہم کتگاں۔ ما باز منتواریں ٹیم ءِ کہ اتکاں وتی کارش پہ شری و خوبی سرانجام دا۔ مہربانی واجہ۔